ئەسسالامۇ ئەلەيكۇم، پۈتۈن دۇنيادىكى قېرىنداشلار. سالامۇ ئەلەيكۇم. بۈگۈن ناھايىتى كۆڭۈلسىز بىر گەپ بىلەن سىلەر بىلەن دىدار كۆرۈشۈپ قالدىم. بەك ئەپسۇس. كەچۈرۈڭلار. داۋاملىق بىر خوش خەۋەر بولىدىغان، خەلقىمىزگە بىر مەدەت بولىدىغان گەپلەرنى قىلساق بولاتتى، لېكىن قايغۇلۇق خەۋەرلەرمۇ داۋاملىق كۆلەڭگە بولۇپ ئارقىمىزدىن ئەگىشىپ يۈرىدىكەن. قايغۇلۇق خەۋەرلەرمۇ ئالدىمىزغا پۇتلىشىپ يۈرىدىكەن. بىز مۇشۇنداق بىر، مۇشۇ ئەسىرنىڭ مۇشۇ دەۋرلىرىدە مۇشۇنداق بەختسىز بولغان بىر مىللەتكەنمىز. ئىچىمىزدىكى مالۇمات تاڭچىلىقلارنىڭ ئاز بولغىنى، ئاز بولمىغان مالۇمات تاڭچىلىقلار ئىچىدە مۇشۇنداق ياشاپ، مۇشۇنداق ئىپتىدائىي بىر جەمئىيەتتىمۇ قىلمايدىغان قىلىقسىزلىقلارنىڭ ئىچىدە ياشاپ، يەنە بىز مۇشۇ دەۋانى قىلىپ كېتىپ بارىمىز. لېكىن مۇشۇنداق بىر پەيتتە، مەن، ئۆزۈڭلار بىلىسىلەر، 2005-يىلى چىقتىم. 2017-يىلغىچە 12 يىل ئۇيغۇر خەلقىنى دۇنيانىڭ كۈن تەرتىپىگە ئەكىرىش ئۈچۈن قولۇمدىن كەلگەن بارلىق تەدبىرلەرنى ئىشلىتىپ، ئامېرىكىدىكى سەپداشلىرىم بىلەن، ياۋروپادىكى سەپداشلىرىم بىلەن، تۈركىيەدىكى سەپداشلىرىم بىلەن، قازاقىستان، قىرغىزىستان، ئۆزبېكىستان، مۇشۇ قاتارلىق يەرلەردە ئەشەدە قوللىغان خەلقىم بىلەن بىللە ئۇيغۇرنىڭ دەۋاسىنى تۇنجى قىلىپ دۇنيانىڭ كۈن تەرتىپىگە ئەكىرىپ بەردۇق. پۈتۈن سەپداشلىرىمىز بىلەن، نۇرغۇن سەپداشلار، يالغۇز مەن ئەمەس. بۇنىڭدا ئاشۇ ۋاقتىدا بىللە چىققان، مەن بىلەن بىللە دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنىڭ ئىچىدە بولسۇن، دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتىدە بولسۇن، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدا بولسۇن، ئۇيغۇر ئامېرىكا كىشىلىك ھوقۇق پروجېكتى بولسۇن، تۈركىيەدىكى مەيلى شەرقىي تۈركىستان مەجلىسى، مەيلى بۇ باشقا تەشكىلاتلار بولسۇن، مۇشۇنداق ھەممىمىز تەرەپ-تەرەپتىن مېنى قوللىدى. مەن ئاشۇلارنى يېتەكچىلىك قىلىپ، بىللە مېنىڭ پەرزەنتلىرىمنىڭ، خەلقىمنىڭ قوللىشى ۋە دۇنيادىكى ياۋروپا خەلقىنىڭ، ئامېرىكا خەلقىنىڭ، ئامېرىكا كونگرېسسىنىڭ، تاشقى ئىشلار مىنىستىرىنىڭ، كىشىلىك ھوقۇق تەشكىلاتلارنىڭ ھەممىسىنىڭ قوللىشى ئارقىلىق، ئاۋۋال ھايات ئۆزۈم تۈرمىدىن چىقتىم. ئامېرىكا مېنى ئېلىپ چىقتى، ئالدى بىلەن ئامېرىكىغا رەھمەت. ئۇنىڭدىن كېيىن مۇشۇ قوللاش بىلەن بىرىنچى ئاللا، ئاندىن كېيىن پۈتۈن دۇنيانىڭ جامائىتىنىڭ قوللىشى بىلەن مەن ئۇيغۇر دەۋاسىنى دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى ۋە دېموكراتىيە كىشىلىك ھوقۇق فوندى جەمئىيىتى، ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى، كىشىلىك ھوقۇق پروجېكت تۆت تەشكىلاتتا تۇرۇپ، ئۇيغۇر دەۋاسىنى پۈتۈن دۇنيانىڭ كۈن تەرتىپىگە ئەكىرىشتە مەلۇم دەرىجىدە رول ئوينىدىم. ھەممىنى مەن قىلدىم دېمەيمەن، مېنىڭ سەپداشلىرىم مەن بىلەن بىللە، ھەممە ئىسمىنى ئاتىساممۇ ئاتىمىساممۇ ھەممىڭلار بىلىسىلەر، نۇرى تۈركەل، ئۆمەر قانات، ئالىم سېيىتوف، نېمىدە، گېرمانىيەدە دولقۇن ئەيسا، تۈركىيەدە سېيتىم تۈرك، ئۈمىد ئاگايى، ئەمدى مۇشۇ نۇرغۇن، ھەممىسىنى دەپ بولالمايمەن. مۇشۇنداق تەشكىلاتلاردىكى بارلىق، زۇبەيدەم، مۇشۇ رادىيونىڭ ئىچىدىكى گۈلچېھرەلەرنىڭ، شۆھرەت ھوشۇرلارنىڭ ھەممىسىنىڭ قوللىشى، تەشۋىق قىلىشى، دولقۇن قەمبىرىلارنىڭ ھەممىسىنىڭ، ھەتتا ئابلىكىم باقىنىڭ، ھازىر مۇشۇ يېقىنغىچە ھەتتا قىزى ئەلپىدارنىڭ قوللىشى بىلەن مۇشۇ دەۋانى دۇنيانىڭ كۈن تەرتىپىگە ئەكىردۇق. ھەم باشقىلارغىمۇ پۇل تېپىپ خەجلەيدىغان، يۈز تاپىدىغان، ئابرۇي تاپىدىغان، ئۆزى ئىزدەپ يۈرگەن تاپالماي نەچچە ئون يىللاردىن بېرى كۈرەش قىلغان سورۇنلارنى ھازىرلاپ بەردۇق. بىز بۇنىڭغىمۇ ئانچە بەك ئەپسۇسلىنىپ كەتمەيمىز. لېكىن مۇشۇنداق بىر پەيتتە مەن 2017-يىلى مېنىڭ چېكىنىشىم ئامانە، ئارقىمۇ ئارقا ۋەتەندىن بىر قىسىم بالىلىرىمىز چىقىپ ئۇيغۇر مەسىلىسىنى ئاڭلىتىپ تۇرۇۋاتقان ۋاقتىدا، قانداق قىلىمىز دەپ تازا گاڭگىراۋاتقان تەشكىلاتلارنىڭ ئاشۇنداق ئىچى تازا مالىمات تاڭ بولۇۋاتقان ۋاقىتتا لاگېر شاھىتلىرى ئارقىمۇ ئارقا، ئارقىمۇ ئارقا، ئارقىمۇ ئارقا ئۈلگۈرۈپ چىقتى. مۇشۇ پەيتتە تۇرسۇنئاي، مېھرىگۈل، زۇمرەت ۋە ياۋروپادىكى بىر قىسىم باھارگۈلدەك ۋە باشقا لاگېر شاھىتلىرى، مۇشۇ يەنە باشقىلارمۇ بار، ماۋۇ گوللاندىيەدىكى پەرزەنتلىرىمىزمۇ بار. ھەممىسى مۇشۇ چىقىپ دۇنيادا بۇ بوشلۇقنى جىددىي ھالدا توشقۇزدى ۋە ئۇيغۇرلارنىڭ مەن ئالدىنقى دەۋردىكى مۇشۇ لاگېرنى ئېچىش تەييارلىقىدىكى ھەممە ئىشنى پاش قىلغان بولسام، لاگېر ئاچقاندىن كېيىنكى خىتاينىڭ ئەڭ ۋەھشىيلەشكەن ۋاقتىدىكى قەبىھلىكنى دۇنيانىڭ كۈن تەرتىپىگە، ئىنسان ئىشەنمەيدىغان، ھەتتا دېسىمۇ بۇ گەپ نېمە دېگەن گەپ، يالغان دەۋاتامدۇ دەيدىغان دەرىجىدە ئېغىر، ئۇيغۇرلارغا بولۇۋاتقان زۇلۇمنىڭ شۇ دەرىجىدە ئېغىر زۇلۇمنى ئۆزلىرى ئۆز ئۈستىدە كۆتۈرۈپ چىقىپ، ئۆزلىرى تارتىپ، ئىچ ئەزالىرى نەچچە پارچە پارچىلانغان قىزلىرىمىز ئامېرىكىغا كېلىپ، پۈتۈن مۇخبىرلار، ئاخباراتلار، BBC، CNN، ھەتتا كىتاب يېزىش، رەسىم كۆرگەزمىسى قىلىش، كونگرېسلار، ستېيت دېپارتمان، تەشكىلاتلار مۇشۇ شۇنداق يۈگۈرۈپ يۈرۈپ، مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىكى ئەلپىدار خانىمنىڭ، قوزات رەھبەر ۋاقتىدا قوزاتلارنىڭ ھەممىسىنىڭ مۇشۇ قوللىشى، بولۇپمۇ مۇشۇ ئەلپىدار، ئەلنىگار، مۇشۇ ئابلىكىم باقىنىڭ قىزلىرىنىڭكى ناھايىتى جىق ئەمگىكى بار بۇنىڭدا. مۇشۇ لاگېر شاھىتلىرىنىڭ تىلىنى بارىدىغان يەرگە ئاپىرىش، ئۇلارنىڭ تىلىنى تەرجىمە قىلىش، ئۇلارنىڭ گېپىنى يەتكۈزۈش، ئۇلارنىڭ ھەتتا ئاغرىپ قالغىنىغا قاراش، ئۇلارنىڭ بېشىغا چۈشكەن كۈنلەرگە ئىگە بولۇش، نېمە دېسە مۇشۇنى ئىشىنى قىلىپ بېرىش قاتارلىق ئىشلارنى بىر ئانىلىق ۋەزىپىسىنى، مەن ئۆتەيدىغان ئانىلىق ۋەزىپىسىنى مۇشۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىدىن ئۆتەپ، مۇشۇ لاگېر شاھىتلىرى بىلەن ئۇيغۇر داۋاسىنى ھازىرقى دەرىجىگە ئەكەلدى. گەرچە بۇنىڭ شەرىپىنى باشقىلار تارتىۋېلىۋاتقان بولسىمۇ، ئىش ئۇنداق بولۇپ كەتمەيدۇ. ئۇنىڭغىمۇ بىز جاۋاب بېرىمىز. لېكىن بۇلار مۇشۇنداق تىرىشچانلىق كۆرسەتتى. ئەگەر لاگېر شاھىتلىرى مۇشۇ پەيتتە ئۈلگۈرۈپ چىقمىغان بولسا، لاگېرنىڭ ئىچىدىكى ئەمەلىيەتنى بىز دۇنياغا ئىشەندۈرۈش ئۈچۈن بىز تەمتىرەپ قىلاتتۇق. مۇمكىن ئەمەس. ئىنسان ئىشەنمەيدىغان دەرىجىدە قەبىھ ئىشنى ئۆزى باشتىن كەچۈرگەن ئادەم چىقىپ دېمىسە، خۇددى مەن 6 يىل تۈرمىدە يېتىپ بېشىمدىن كەچۈرگەننى دېگەن ۋاقتىمدا دۇنيا ئىشەنگەندەك، مانا مۇشۇ لاگېر شاھىتلىرىنىڭكىگە ئىشىنىپ، بىزنىڭ ئۇيغۇر داۋاسىنىڭ قانۇن ماقۇللىتىشتا كونگرېستا، دۇنيانىڭ ئورنىدىن دەس تۇرۇشتا، مەتبۇئات ئورۇنلىرىنىڭ دەس تۇرۇشتا ناھايىتى چوڭ رول ئوينىدى. بولۇپمۇ تۇرسۇنئاي، زۇمرەت، ماشۇ مېھرىگۈل، ئەلپىدار بالىلىرىمىزغا ئاللا بۇلارنىڭ ئەجرىسىنى بەرسۇن. مۇشۇ تەرجىمانلىق قىلىۋاتقانلارنى، مەسىلەن، ئۆمەر قانات، زۇبەيدەملەر مۇشۇ ھەممە يەردە تەرجىمانلىق قىلىپ ئاپىرىپ قىلىۋاتىدۇ مۇشۇ ئىشنى. مۇشۇ رادىيو فرى ئەيجالار مۇشۇنى بەردى. مۇشۇلارنىڭ ھەممە گەپلىرىنى دۇنياغا تەشۋىق قىلىپ بەردى. ۋويس ئوف ئامېرىكا دېگەندەك. كىشىلىك ھوقۇق تەشكىلاتلارمۇ قاتتىق تۇردى ئارقىمىزدا. مانا مۇشۇنداق دەرىجىدە بىز دۇنياغا تونۇتۇۋاتقان بىر دەۋردە بىزنىڭ ئەڭ قەھرىمانىمىز، ئۇيغۇر مەسىلىسىنى دۇنيانىڭ كۈن تەرتىپىگە ئەكىرىشتە ئۆزىنىڭ تىلى بىلەن، جېنى بىلەن، ھەتتا ئۆزىنىڭ ھاياتى بىلەن قاراشماي، ئىقتىسادتا شۇنداق قىسىلىپ، پۇلى يوق، ھەپتە-ھەپتىلەپ تونۇرغا نان يېقىپ، سامسا يېقىپ، ئاش كۈلدە كۆمەچ بولۇپ، ئاش ناننى ئەكېلىپ بىر ھەپتىدە بىر سېتىپ، شۇنىڭ پۇلى بىلەن ئۆينىڭ ئىجارىسىنى بېرىپ، ئۇنىڭ دوسيا بۇرادەرلەر ياردەم قىلدى. ئۇ ياردەم ئۇنىڭ ئاش ئۇششاق-چۈششەك دارى ئالىدىغان، ئۇششاق-چۈششەك ئىشىگە ئاران ئۈلگەردى. ئۆينىڭ ئىجارىسىنىڭ بىر قىسمىغا، بىر قىسمى يەنە ئۇ ئۆي ئىجارىسى دېگەن بۇ يەردە 1600، 2000 دوللار. سۇ پۇللىرى، توك پۇللىرى بىلەن 2200 دوللارغا كېتىدۇ. ئۆزىنىڭ تاماق-پاماق پۇلى بىر 3000 دوللار بولماي، بىر ئاينىڭ قورساقنى چىقارغىلى بولمايدۇ، ھەر قانداق بىر شەخس دېسە. مانا مۇشۇ لاگېر شاھىتلىرى ھېچقانداق كىرىمى يوق. نېمىنى، جاپانى مەن تارتسام، ھالاۋەتنى سەن كۆردۈڭ دەپ، بۇلار جاپا تارتقان بىلەن ھالاۋەتنى باشقىلار كۆرۈۋاتىدۇ. ئۇنى كۆرۈپ تۇرۇۋاتىسىلەر، خەلق كۆرۈۋاتىسىلەر ئۇنى. ئۇ بۇنداق كېتىپ قالمايدۇ. بۇ ھالاۋەتنى مۇشۇلار تارتتى، جاپانى مۇشۇلار تارتتى. مۇشۇنداق ئۇيغۇر مەسىلىسىنى دۇنياغا ئاڭلىتىپ كەلدى. مەيلى ياۋروپادىكى لاگېر شاھىتلىرى بولسۇن، مەيلى بۇ يەردىكى، ئەمدى ياۋروپادىكىلىرىمۇ شۇنداق ياخشى ئاڭلاتتى. لېكىن مالاردەك ھەر كۈنى، ھەر كۈنى، ھەر ئىككى كۈندە، ھەر كۈنى ھېلى مۇخبىر، ھېلى كونگرېس، ھېلى ستېيت دېپارتمان، ھېلى مەكتەپلەر، ھېلى NGOلار مۇنداق كېچە-كۈندۈز مېڭىپ يۈرۈپ قىلىدىغان ئىش ما ئامېرىكىدىكى لاگېر شاھىتلىرىغا چوڭ بېسىم بولدى. ھەم شۇ بېسىمنى كۆتەردى. مەسىلەن، زۇمرەتنى دەيلى، زۇمرەتنىڭ ئۆزى، ئاش ئۆزى كېچە-كېچىلەپ ئاشۇ ۋاتساپلارنىڭ ئىچىدىن، كېچە-كېچىلەپ ئاش فېيسبۇكلارنىڭ ئىچىدىن، خىتاينىڭ ئىچىدىكى ئاشۇنداق ئىشلارنى ئېلىپ، دەرھال يەتكۈزىدىغان يەرلەرگە يەتكۈزۈپ، ئۆزى سۆزلەپ، بۇمۇ جىم تۇرماي شۇنداق يەتكۈزدى. مانا مۇشۇ لاگېر شاھىتلىرىمىزنى خۇدادىن بىز بۇلارنىڭ تېنىنى ساق قىلىپ، ئۆمرىنى ئۇزۇن قىلىپ بېرىشنى ۋە بۇلارنىڭ داۋاملىق ئەقىللىق بولۇپ، مۇشۇ دەۋا سېپىمىزدە مۇشۇنداق پاكىز تۇرۇپ بېرىشىنى ئاللادىن تىلەيمىز ھەم پۈتۈن خەلق قوللايمىز، بۇنى ئارزۇ قىلىمىز. مەن ھەم شۇنىڭ بىرسى. مۇشۇنداق بىر پەيتتە بىزنىڭ ئەڭ كۆپ ئاڭلاتقان، پۈتۈن ئاشۇ دىنىي، ستېيت دېپارتماننىڭ دىنىي يىغىنىدا، ئۇ دېگەن نەچچە يۈز ئادەم كېلىدىغان، نەچچە مىڭ ئادەم كېلىدىغان يىغىن، ئاشۇ دۇنيانىڭ ھەممە يېرىدىكەن دىن ئادەم كېلىدىغان. شۇنىڭدا سۆزلىگەن سۆزىدە پۈتۈن ئادەمنى يىغلىتىۋەتكەن، تۈرمىنىڭ ئىچىدىكى ھەممە ئۆزى كۆزى كۆرگەن گەپلەرنى قىلغان تۇرسۇنئاي قىزىمىز. بۈگۈن بىزنىڭ ناھايىتى يۈرىكىمىز ئاغرىدىغان شۇم خەۋەر بىلەن مەن سىلەر بىلەن ئۇچرىشىمەن. ئۇ بولسىمۇ قىزىمىز راك كېسەل بىلەن ئاغرىغانلىقىنى دوختۇرخانا ئېنىقلاپ چىقتى. بۇ ھەممىمىزگە بىر قايغۇلۇق خەۋەر بولدى. بېشىمىزدىن قوڭغۇراق چۈشكەندەك بولۇپ كەتتى. ئەمدى بۇ ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭمۇ بېشى ئاغرىپ كەتتى. بۇ ئەمدى تونۇرغا ئېڭىشىپ نان ياقالمايدۇ. ئەمدى خېمىرلارنى يېيىپ، چۆچۈرىلەرنى تۈگۈپ قىلىدىغانغا بۇ ئىمكانى يوق. توك بىلەنلا توكتا داۋالاپ، دوختۇرخانىغا يۈگۈرەپ، ئۆيگە يۈگۈرەپ، بۇ قىزنىڭ ئەمدى ئۇنداق قىلىدىغان مادارى قالمىدى. مۇشۇنداق ھالەتتە بۇ قانداق قىلا دەپ، خەلقتىن، كۆپچىلىكتىن ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسى ۋە بىزنىڭ قىزلىرىمىز، ئىقتىسادىي جەھەتتىن بىز خەلققە ياردەم قىلايلى دەپ سىلەرگە تەكلىپ خەت يېزىپتۇ. بۇنىڭدا بەزەن چۈشەنمەسلىك ئەھۋاللار بوپتۇ، ئۇنى كېيىن خاتا چۈشەنگەنلىكىنى قىلغانلار ئىزاھات بېرىپتۇ. مەن ئۇنىڭغا جاۋاب بېرىشنىڭ ھاجىتى يوق. ئەمدى بۇ قىزغا ھەقىقەتەن پۈتۈن دۇنيادىن بىز ياردەم قىلىشىمىز كېرەك. بۇ قىزنىڭ داۋالاش پۇلىسىنى ھۆكۈمەت بېرىدۇ دەپتۇ. توغرا. ئىنشۇرېنستىن، ھۆكۈمەتتىن داۋالاش پۇلىسىنى بېرىدۇ. ئۇ دوختۇرنىڭ داۋالىغىنىغا سىزلەردىن يىغقان پۇل بىر پىرسېنتىگىمۇ يەتمەيدۇ. نەچچە مىليونلۇق پۇل بىلەن داۋالايدۇ بۇ قىزنى. ئۇنى ھۆكۈمەتتىن داۋالايدىغىنى راست ئامېرىكىنىڭكى. ناھايىتى ئېغىر. مۇشۇ داۋالاش پۇلىسىنى ھۆكۈمەتتىن كۆتەرسىمۇ، ئۇنىڭ قورسىقىغا تاماق يېمىسە بولمايدۇ، ئۆيىنىڭ ئىجارىسىنى بەرمىسە بولمايدۇ. ھە، ئۆزىنى، ھاياتىنى ساقلاپ قېلىش ئۈچۈن مىللىي دوختۇرلارغا كۆرۈنۈپ، مىللىي تېبابەتنىڭ دارىلىرىنى ئېلىپ ئىچىپ، ئۆزىنىڭ باشقا تەدبىرلىرىنى ئىشلەتمىسە بولمايدۇ. بۇنىڭ ئۈچۈن ھەقىقەتەن جىق پۇل كېتىدۇ. بۇ قىزغا بىز دۇنيا بويىچە ياردەم قىلىشىمىز كېرەك. توختىماي لاگېرنىڭ ئاۋازىنى يەتكۈزگەن قەھرىمانىمىز تۇرسۇنئاينىڭ ئۆمرىنى ئاللادىن تىلەيمىز. ئاللاغا ئاسان، بەلكىم ساقىيىپ كېتىپ مۇشۇ كېسەللىرى نەچچە ئون يىل، 20 يىل، 30 يىل، 100 يىل ئۆمۈر كۆرۈپ، مۇشۇ داۋا، ۋەتىنىمىز ئازاد بولۇپ، مۇستەقىل بولۇپ، بىللە بارغىلى نېسىپ قىلار. شۇڭا ئەمدى بۇ تۇرسۇنئاي مەسىلىسىدە مەن مۇشۇنداق بىر ئىزاھات بەردىم. تۇرسۇنئاي خانىمنىڭ ئەھۋالى ئىنتايىن ئېغىر. ئەمدى بىز تۇرسۇنئاي خانىمنى نان يېقىڭ، ئۆزىڭىزنىڭ جېنىڭىزنى بېقىڭ دېيەلمەيمىز. بۇرۇنمۇ دېگەن ئەمەس. ئۆزى ئۆزىنى باققان. يەنە دوست-يار بۇرادەرلىرى ھەرگىز قاراپ تۇرماي، يەنە كام يەرلىرىگە ياردەم قىلغان. بۇرۇندىن ياردەم قىلىپ كېلىۋاتقان قېرىنداشلارغا رەھمەت، ئۇيغۇرلىرىم. ئەمدى ما يېڭىدىن بېرىدىغان قېرىنداشلىرىمىز، سىلەرگىمۇ رەھمەت. بۈگۈن قارىسام، غەيرەت، مەن 500 دوللار سالىمەن دەپ، ئاشخان نېمە قىلغان بىزنىڭ غەيرەت ئۇيغۇر مەدەنىيىتىنى ماڭباياتنى تېلېفون قىپتىكەن. خوش بولۇپ قالدىم. دەرھال ئېلاننى چىقارغان زامان 500 دوللار ساپتۇ. ئەمدى ئايدا 100 دوللاردىن بېرەلەيدىغانلار سىلەرگە ھېچ گەپ ئەمەس. ئايدا 100 دوللاردىن سېلىپ قويساڭلار، ما تۇرسۇنئاي خانىمنىڭكى مەيلى كالىفورنىيە بولسۇن، مەيلى تېكساس بولسۇن، مەيلى كانادا بولسۇن، مەيلى ئاۋسترالىيە بولسۇن، مەيلى گېرمانىيە بولسۇن، شىۋېتسىيە بولسۇن، نورۋېگىيە بولسۇن، تۈركىيە بولسۇن، بايلار ھەتتا 5000، 10000، 100000 سېلىپ قويساڭلار، مۇشۇ قىزنى داۋالاشقا ۋە مۇشۇ قىزدىن باشقا يەنە ئاغرىغانلارنى داۋالاشقا بۇ كېرەك بولىدۇ. مۇشۇ قىزنىڭ سالامەتلىكى ئۈچۈن دۇنيانىڭ ھەممە يېرىدىن ئىقتىسادىي جەھەتتىن ياردەم قىلىپ، قىزىمىزنىڭ سالامەتلىكىنى ئەسلىگە ئەكېلىپ، مۇشۇ ئاپەت راك كېسەلدىن مۆجىزە يارىتىپ، قىزىمىزنى، قەھرىمانلىرىمىزنى قۇتۇلدۇرۇپ قالايلى. بىزنىڭ مۇشۇ لاگېر شاھىتلىرىنىڭ مەسىلىسىگە كەلسەك، مەسىلەن، ئۈچىلىسىنىڭ سالامەتلىكى ياخشى ئەمەس. مېھرىگۈلمۇ ئۈچ كۈندە بىر قېتىم دوختۇرخانىدا، ئىككى قوش كېزەك بالىسى بىلەن. زۇمرەتمۇ ئىككى كۈندە بىر ئوپېراتسىيەدە دوختۇرخانىدا. نېمىشقا شۇنداق بولۇۋاتىدۇ؟ خىتاي لاگېردىكى قېرىنداشلىرىمىزنى لاگېردا ئۆلتۈرۈپ، بۇنىڭ بىلەن قانماي، يەنە لاگېردا ئۆلتۈرگەندىن سىرت، ئۇلارغا دارا، ئوكۇل ئۇرۇۋېتىپ، ھازىر ۋەتەندە لاگېردا ياتقانلار ۋەتەندىن چىقىپ، ئەڭ ئۇزۇن ئۆمۈر كۆرگەنلەر 3 يىل، 2 يىل ئۆمۈر كۆرۈپ قازا قىلىۋېتىپتۇ. تېز بولغانلار 2 ئايدىن 20 كۈن ئىچىدە قازا قىلىۋېتىپتۇ. ھازىر ئانىڭ ئىچىدە ئۆلتۈرۈشنى ماياققا ئايرىپ قويۇپ، تۈرمىدىن، لاگېردىن چىققانلار تېشىغا چىقىپ ئۆلىدىغان ئىشنى، بۇنى بىز، بۇ مەسىلىنى دۇنياغا كۆتۈرۈپ چىقىشىمىز كېرەك. بۇ مەسىلىنى ناھايىتى ياخشى تەپسىلىي دوكلات قىلىپ، قەيەردە مۇكاپات ئالامەن، قەيەردە ئۆزەمنى شۆھرەتكە چىقىرامەن، قەيەردە رەسىمگە چىقامەن، قەيەردە ئۆزەمنى قاتارغا كۆرسىتەمەن ئەمەس، خەلقىمنى قانداق قۇتۇلدۇرامەن، ما جاپا تارتىۋاتقانلارغا قانداق ياردەم قىلامەن، مۇشۇلار بىلەن يېتەكچىلىك بىلەن بىللە ما خەلقىمىزگە قانداق قىلامىز دېگەن ئىنساپنى سىلەرگە بەرسۇن دەپ خۇدادىن تىلەۋاتىمەن. لېكىن ئەگەر مۇشۇ لاگېر شاھىتلىرىغا بۇ قېتىم ياردەم قىلىدىغان قېرىنداشلار خاتا چۈشەنمەي قالغان، خاتا چۈشىنىپ قالغان يېرىڭلار بولسا توغرا چۈشىنىڭلار. مەن بىر شەخسىي ئۈچۈن گەپ قىلىۋاتمايمەن. پۈتۈن لاگېردا ياتقانلارنىڭ ۋەكىلى بولغان، پۈتۈن لاگېردا ياتقانلارنىڭكى سىمۋولى شەكلىدە لاگېردىن چىقىپ ئۆلۈۋاتقان، ئۆلىمەن دەۋاتقان قېرىنداشلىرىغا ئوخشاش ئۆزى راك بولغان تۇرسۇنئاي قىزىم گۈزەل، ئەمدى تېخى 30 ياش، 32 ياشقا كىرگەن تۇرسۇنئاي خانىمنى ياپياش قىزىمىزنىڭ مۇشۇنداق بىر قاباھەتلىك كېسەلگە گىرىپتار بولغانلىقى شۇم خەۋىرىنى يەتكۈزمىسەم بولۇپتۇ، بەرىبىر ۋاتساپ توپ-توپلارغا تارقاپ كېتىپتۇ. بۇ يەردە ھەر خىل بولمايدىغان مۇنازىرىلەر بوپتۇ. بىر ئادەم ئاغرىۋاتسا، بىر ئادەم ئاشۇ قەدەر جاپا تارتىۋاتسا، مۇشۇ ئىككى تال بىر ئىقتىسادىي جەھەتتىن سۆزلىگەن سۆزگە مۇنازىرە قىلىشىڭىزلارنىڭ ھاجىتى يوق، ماڭا سەت تۇرىدۇ. قانداق ئەھۋالىڭ، سەن ھايات قالدىڭلار. بىر ئۇيغۇر بولسىمۇ، ئۇنىڭ ئۈستىگە ئادەتتىكى بىر ئۇيغۇر ئەمەس بۇ. مىليونلىغان ئۇيغۇرنى قۇتۇلدۇرىدىغان، مىليونلىغان ئۇيغۇرلارنىڭ ئاۋازى بولغان بىر ئۇيغۇرنى قۇتۇلدۇرۇپ قېلىش ھەم ئۇنىڭغا ياردەم قىلىش، ئۇنى خۇشال قىلىش ھەممىمىزنىڭ مەجبۇرىيىتى، يالغۇز ئۇيغۇر ئامېرىكا ئۇيۇشمىسىنىڭلا مەجبۇرىيىتى ئەمەس، بۇ ئەلپىدارنىڭلا مەجبۇرىيىتى ئەمەس. شۇنىڭ ئۈچۈن مەنمۇ چىقىپ، بۈگۈن بۇ مەسىلە ئۈستىدە سۆزلەپ قويدۇم. ئۆزەم بۇنىڭدىن كېيىن ھەر ئايدا 100 دوللار تۇرسۇنئايغا مەن ئۆزەم بېرىمەن. ئۇنىڭدىن جىق بېرەلمەيمەن، چۈنكى مېنىڭمۇ 800 دوللار پېنسىيە پۇلۇم بار. مۇشۇ پېنسىيە پۇلىنى خەجلەۋاتىمەن. ئاڭلاشقا مېنىڭ پۇللىرىمنى مالا چېقىشتۇرۇپ، توختىتىۋەتكەن بېرىدىغان، ھۆكۈمەتتىن بېرىدىغان پۇلۇم، ئۇنىڭدىن خەۋىرىڭلار بار. شۇڭا مەنمۇ تۇرسۇنئايغا قولامدىن كەلگەن ياردەمنى قىلىمەن، يەنە قالغان دوستلىرىمنى دالالەت قىلىمەن. ھۆرمەت بىلەن رابىيە قادىر، رەھمەت.